waxaan ku jirnaa bishii xurmada lahayd ee 4 bilood ee xurmada laha ee Rajab tii u dambeysay baan ku jirnaa caawa ama habeen dambe waa maalintii micraajka ahayd ee weeyii waana bilay xurmada laha ee dhiig xaraam u aha in dhiiga la daadiyay oo xaraamta aha بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كما أنه السلام يا مدحضة قوبتا جوكتا أو قهر يؤوي هاي مدحوينها جمهورة الصومالي لان مدحوينك الحقان كيسا يا مدحوينك الحقان كيسا هوري عبد الرحمن أو علي فارح قدوميها قولها قورتي لا أخرج اللي بضع كسر وضع شقيمي حقا وحقا يقصير من قضاء إساقي عبد الرحمن وعلي أوكال مقلق لها مرر كي أخر ريسي اللي بضع اللي عضي مرد حذي أوي اللي بضع اللي عضينا حقا وحقا يقام مقضاء علي محمد ورن عدي يعوي الباء يقام مقضاء ومر كي بلحي لما انتا نمقع عابلنا وحنو من لينا يريهن بانو من لينا انتا رقي كوبيا سقاشن كي أضي النمال آها كنتم صغار قوم وستعودون كبار قوم آخرين قال وقتها كوريا سجاشن كي هرجع أضياش هاي المشي الجوعي واحد ملاينيا أنا نقول يا رأوا ملاينيا ما أنت أنا واحد مشي فدي أنا نقول هو اللي بعمل ملاينيا and أولا يدو السلايدين وده السلام يوم أولا واحد and كحول نهاي هذا الشعب يقسو مال لأن إنه نهاي وأضراف في السوق ما تركنا كل ده نهاي شقاقة ذاكر دعدي لسعانود كده دعدي والدباتو سيارو نبقو يرون هوستل نأوقك عدي مرنا با انتا اي واحد عين مدد اي مش اقل لغا جوغو انتي كهر ريسي واحد نباطا او يعني شعب غوضة دارين ما مال وقلنا مانا لان مقل جرين مركر ينبانا رقنا اينا واحد نغا هوس كعين دار مر وضبانا رقبا زبن غلبا رقبا حاليا او جوغة او اله ايه قتلتا او ديبا او حاليا وحانا كو حاليا اسراحي النبض ايه كو حاليا waxaan ku baaqaynaa awalan oo bulshada halka maanta isku timid oo dhan ay ku baaqaysaa waa nabad iyo nabad waxaan ku jirnaa bishii xurmada lahayd ee 4 bilood ee xurmada laha ee Rajab tii u dambeysay baan ku jirnaa caawa ama habeen dambe waa maalintii micraajka ahayd ee weeyii waana bilay xurmada laha ee dhiig xaraam u aha in dhiiga la daadiyay oo xaraamta aha in iddata shuhud inda Allah 12 shahr fi kitab Allah يوم خلق السماوات والأرض منها أربعة حرم أفر بالوضع حرمة لبقى جيل وهراء عسن ولبا فلا تظلموا فيهن أنفس ظلمها السمينين بالعاص إسألا لي ظلوبت وين لبن لابنتها سير خيركم أقول لبن لابن ذنب قال لقلانا بلها أقول لبن لابما حتى أيك قادي ديادة قفل أيك قادي هدي قفل حرم كأو حكو ديرو أما سكيه سي محرم كأها وديرو أما بلها حرمة لها وديرو dheerad baad diidan la bixiyay wax dheerad ya ya la raaciya oo intii hore ee ku koray waa bilaha xurmada la in baa la raaciya ku daran ilaada dhigaasi wuxuu dhacay bilaha xurmada lahay marka in horta la isxakameeyo oo dawladuna ay isxakameeyso shacabiga ee reer laas caawiyo walaalaha iyaguna ay isxakameeyaan dawladdu waxan si gaar ah leenahay iyadoo in kaba wararka aanu la socono inaanay dawladdu hub waaweyn isticmaalin مرض لما شعب جاي الله قاعد الخارج يمتعي الله قاعد إيه لو شجعش شيء أي صوت شم ما هي وعيه كي يدرك هو حلس أي جلال ما هي سلام كمان وهم وقتهم ورك كوك هذا ماي إيه ده الله ورا شعب جل الله ورا وحنسيب باقى وجيدين يا بس كشعب يا ولا عليه ناس رص صلا هرب على روان واحد لا يروح عن خد بضيع هرب ويدي بقول نقول مايو لكن نبض وحقك يوم نبض وضد كل نولان كرا يمجير نبض وضد كل نولان كرا wada keenna daraartii la soo galay 1990kii inta kale hadaan leeyeen lixda caasimada ee waaweyn sabay mid waliba maalintii ahayd waa la garanayaa maantana sabay mid waliba u noorayso ee ay halka ay maraysaa waa la arkayaa waxa lagu gaaray waa maxay waa nabadgelyo ayaa lagu gaaray nabad baa lagu gaaray hadii nabadii halka lagu gaaray hadana dii hawl burburiyo la yiraa waxay noqonaysaa taab khasaar buu noqonayaa waa ayad quraani ay tilmaamsa walaa takunu kallati naqadat ghazlaha min baad quwwatin ankaasan maka waxa jir jirta baa leeyay gabar maskaxda xogay dhanaayeen markaas dharka ay toobti lahada aroorti galabti markay taayna kala daadiyo furumay tirahda taajirad noo ahayd markaas la noogu maahmaaya oo quraanku inoo tilmaamaya oo leeyahay gabadhii reyda ee aroorti sameeyayse dharka toleysay galabtiina furfuraysa han noqonina oo waxaad dhisteen in hagaajisteen hayska xumaynina halka uu hore ka sii socdo marka waxaan leenahay dadka shacabiga way ka muuqataa 1990kii laga soo bilaabay wixii ka dambeeyay
قبل واللي راح الكو قاري يتعمير تالكو قاري والله أركيا وتاء الدول كمان تا أو يعني إن أقول كمان هايو أمريكا والسوق هذا الدول أفريقيا حبلا إن أقول ترى قوة يارير حبلا إن أقول ترى قوة فقراء بقى لكن كومي مكنا هي من الجيل الكوم والله إن أقول المعمى ما أنت يا أنت هذا علي يعني إن عرش عرش حمينين بركا وحنا لكم باكو قدر يا أنا سجارة تذكر أول على هاي الرجال سعند إبريكو هو اللي سيساجن وشيء قاعد نسكو عن يو إس بي اللي سكو كايو أورنجيري أمريكي بيش عن دحي لجرم وعي لحنا كي أضيفي أن سو قال لي أي نور رمين أي بيش اللي لبا فرقية كلايا لتحزب إس لا هي حزب جي إيو إف تي اللي لبا دي حزب أي إيجين يلا يقدر هو اللي بيجي إنه أي نسكو بيرنو أن ترى قاعد نقول خاتم ما شاء الله يلا لقو قبتي وحلقو أساس حزب جي يو إس بي دي ولقو أساسي سيروا قارن نسكو قد ما خنجر إلى دولة زيادة برة حمركم في سوي ما دو يمر بكم كل جوجو قلنا إنه يو إس بي ينور الجلي بركة تاريخ لأن ما أنت هاي نقول نسيت ساجن شيء وحيلنا حق بور ما الله قحيا رسول أردت أسي كم سوف ينور حك سوف شيء وحاس سوشيال ميديا لقي سيدين هايو إف أفن يادك قحيا وحيا قارك سو كسو بحما ما كانوا لا يلوح على الباقة بشكل هالك جوك تي أورن أي سو ولا جيدين أي سو إذن كنا باقا قاتا لا خير في كثير من نجواهم إلا من أمر بالصدقة أو معروف أو سلاح بين الناس سلاح بين الناس هو وحق قيمة بدن الدنيا وحق قيمة بدن وي أي إله يذكر أو كل عليهم ولا لا يوحى نوق باقينا نبت قبل أن نوق باقينا وحن لنا يود الكيمي وإذن كمالها أنت عشقا قذا يرى أدع ذينا وإن محيها الحالين كرو ميس كان بدل لقو حالين كرو نبت قل يدو نصيدة بيعة وحل كل دادو حيبين يزوقفها أما قولك معلق من نقضان مؤقتنا من نقضان بيعة يقولك من نقضان شن ما الموت بان ألابت أولان كايبين شن ما الموت كبعدي لا ممنعوه إصلاح من الواسداء سوكالي شروط لقو محر السلح قاية هشيسك والسلح خير لقو محر وح شروط لقو محر مطلق بيا يوه ساسوقف قوقاتا إن ذلكم النبضاء المحاية ذيان أذقالتان إن تاسو بلشاء يدو سو جيريسي بشان كجرنانا وبشاء حزمان الهيد ولي هو مالين في إسره من جبناء عوام هبين ضنباء وحيابها النبي قلنا محمد الله تسوى حكمدها مصره كل خبوك يا مرينة يينا على مدى واوين بالله تسوى سمد كل كي لو بالمينة على مدى واوين بالله تسوى وحن ذي كشيك يا بلوك وحيابه اللي تسوى حكمدها waxa halka oo arkay oo la tusay nin maqas afkiisa laga jarjaray oo dad ha nin halka la joojiyay oo tuqradu shifaahu min baqariida min hadid kullama qurdat aadat kama kan dad maqas la dhacayo dibna halka la dhacayo mar la marka dibinta la gooyo hadana way soo baxaysa markaas uu yimaa ha walaa ya jibriil waa maxay dadkani ha walaa khudbaa ul fitna buu waa ku balaayada ka baana buu waa ku soo af Soomaaliga la ila bala fajas la yiraawi waxa kale oo hadda mar labaad dhaqtusay god yar yar oo aad u yar oo ka soo boodiyo dibi weyn oo ka soo boodiyo markaas uu lumaa hada ayaa jibriil kama waa maxay buuri markaas uu wuxuu halkaasii waxa weeyay waa ninka weyn ee qiimaha leh ee la eegayo ee kelmadan qiimo leh ku hadla ee hadhow dadka isaga uu ku murigoodo dadku ay la wada yaabaan afki uu ka soo baxay hadalkii mana cishan kale hadalkii marka walaalayaal waxa yeeshaan dhaw walba haddii shacabiga uu weynay ta Soomaaliland ay tahay dhamaantiiba si gaar ah haday tahay walaalihiin maxay soo laaday tahay iska ilaaliya dadka balada ka baanaya ee balafajaaska iska ilaaliya dad intii aan ahayn idinka aan ahayn oo seer soo lahayna ee oo la saacad gobolkiisa aan ka soo jeedina talada aanu idinna wadaagin halka waan ugu duceynaa garaadada anagu hadaan culimada ee masaajidada nafteeda in laga baaqoway odayagana waxaan leeyahay arintaasi ha loo guntado ilaahay waxa ka baryayna subhanahu wa ta'ala nabad galiyada shacabiga Soomaaliland inta maanta waxay matelaysaa shacabiga Soomaaliland oo dhabay matelaysaa waxa inta shacabigaas ay baaqa ay jeediyeen ee nabad baan ku maqayn baaqayna ay leeyihiin walaal aya waxaanu soo jeedinaa iyaguna nabad qaataan in wixii ay tabanayaan ay tirsanayaan miiska wada hadalka ay lagu dhameeyo salaamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh واو اسبوع كيسو في عين صاحبي ما تكيش سما ما شاء الله صاحبي معك كش بسيط واحد كش بتحيل مفرن طبعاً دولار بات كش بنكرتها شنبات كش بنكرتها شنية توم بات كش بنكرتها لبات تنبات كش بنكرتها